حسین محمد و اہل بیت محمد دا ذکر ہے سل شبیہ تابوت برآمد ہم نے بحر المصائب سید نجم الحسن شاہ صاحب نوتر عمدۃ الذاکرین مصور غم وسیم عباس خان بلوچ اے دونوں حضرات اکٹھے شبیہ تابوت یوسف کربلا سرکار شہزادہ علی اکبر علیہ السلام برآمد کر ویسے بڑے ادب احترام دے نال بہ کے سکون دا کوئی بد نظمی کوئی ممبر پاک اتنے نہیں آمنا جی دو حضرات پڑھ سن جناب ذاکر آل محمد فخر الذاکرین تینوں ذاکر جناب لیاقت عباس فہیم صاحب تینوں ذاکرین مل کے شبیہ تابوت سرکار شہزادہ علی اکبر برآمد کروائے سن حسین بادشاہ دے اس جوان نوجوان یوسف کربلا دی عزت اگر کوئی رکھ دیو بڑے سکون نال تحمل نال انہاں دا درد رکھ دیو بڑے ادب و احترام نال ضبط و نظم و ضبط دے نال بیٹھ کے ایک جگہ تے پاک سرکار شہزادہ علی اکبر علیہ السلام دے پرسہ دیونے مجالس آزاد جلدی جلدی میں صرف شہراں دے نام مختصر 14 مارچ لالیاں کل 30 خدا یار شاد وچ علامہ آصف علوی صاحب چودھری جاز حسین جھنڈوی غلام عباس رتن جناب زیغم عباس زکی صاحب اور دیگر حضرات پرشن 12 مارچ اسے دوم سیدان وچ علامہ آصف رضا علوی جناب قاضی شرافت حسین ناصر علامہ گلفام حسین ہاشمی ایک خطاب فرمیسن بار عظمت آل محمد بلانتر سلوات جناب دے سامنے بزم ذاکرین دے ترائے بہت نمایاں چہرے جناب صلوات بر محمد و آل محمد سجدہ ہے ضروری اے خالق اکبر تجھے سجدہ ہے ضروری کیوں تو نے علی اکبر کے خد و خال تراشے عجیب نور کا پیکر دکھائی دیتا ہے فلک کے چاند سے بڑھ کر دکھائی دیتا ہے ذہن نصیب کے بی بی علی اکبر امام کو بھی پیغمبر دکھائی دیتا ہے آزاداران یوسف کربلا سرکار شہزادہ علی اکبر مولا توڑا پرسہ منظور و مقبول فرماوے میں دعوت خطاب دیسا بحر المصائب سید الذاکرین سید نجم الحسن شاہ صاحب نوتر عمدۃ الذاکرین شباب الذاکرین جناب خان وسیم عباس بلوچ عزت مآب استاد ذاکرین بزرگ ذاکر مولا امام حسین علیہ السلام انہاں دے زبان دے وچ تاثیر دے وچ برکت پائے فخر ذاکرین جناب لیاقت عباس تہیم صاحب اے حضرات ممبر پاک تے تشریف لیا سن تساں بڑے زب نظم ضبط دے نال بیٹھ کے سرکار بادشاہ حسین نو پرسہ دے سو تانوں اس بادشاہ شہزادہ علی اکبر دی مظلومیت دے واسطے اتھوں ہی بیٹھے رہو اور بڑے ادب دے نال میں بہو اوکھا واسطہ چ دتا ہے مہربانی کر کے تشریف رکھو دعا برائے مجھے تو خدا امام حسین ما شاء الله لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن وصلاتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة
من سات الليل والنهار وليا وحفيظا وقائدا وناصرا ودليلا وإن حتى أسكن أرزقا طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام. اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا باب الحوائج يا حجاب أم المصائب أدركني أدركني في سبيل الله. اللهم صل على محمد وعلى محمد. دساون دی تو ضرورت نہیں، تو بہتر جانتے ہو کہ مولا دے مدا خان تھوڑے سامنے. بہرحال سب تو پہلی گزارش اپیل ہے بھائیوں دے حکم دی تعمیل میں بھی کی تھی، وسیم بھائی بھی اور لیاقت بھی. مسئلہ یہ ہے، بس ٹھیک اگا واسطے میں آخ بھی بھائی کو آخ کہ دو ذاکر نہ پڑ سکے، یہ دو ترے والا سسٹم مہربانی کرو، ترس کرو اپنے تے بھی ساڑے تے ترس کرو. کی خیال ہے جی؟ یہ مجلس سن دے نہیں پے دے دے پے. میں جڑے ٹائم دا آیا تو ساری مخلوق روڈاں تے کھڑی ہے، بے ذکر حسین تو پہلے بھی ہو رہی. ساڈی تو انہاں نال مثال دیونی گناہ، مدیلیاں نال ساڈی مثال دیونا گناہ ہے. لیکن اتنا ہی ہے بھی کچھ نہ سمجھو تو کم از کم اپنے مطام جی ہاں تو سمجھو. جنا اپنا مر ونجے ساری کیفیت کیا ہوندی؟ ساری پوزیشن کیا ہوندی؟ کلا ہن سان کہے تو کی میں روندا بیٹھا، تو صحیح نہیں روندا پیا، میرے رون وچ مخل پیا ہوندا، وہ تو پتہ نہیں ہوندا. اللہ نہ کرے کہیں گھر جوان مر ونجے تو سان کی نال کہے جٹھے ہوسے. میرے وسیم بھائی جوان جب ٹر ونجے گھر کی کیفیت کیا ہوتی؟ ماں کو پتہ نہیں ہوتا میں کتھاں، بہن کو پتہ نہیں ہوتا میں کتھاں، براواں نو تو ہوش ہی نہیں ہوتا میں کتھاں. اللہ نہ کرے جوان پتر دا بجڑا پیو اگر جیندا ہووے وہ تو اٹھ ہی نہیں سکتا. بولو بہرحال بھائی دے حکم دی تعمیل وچ اور اگا واسطے میں گزارش کی تھی انشاءاللہ ایندا واسطے ذاکر جڑے اینڈ کرے سی کلیاں کرے سی اور انہاں میں کو یہ گل نمبر نال وعدہ کیتا کہ انشاءاللہ ایندا ایویں ہو سی. بہرحال کیونکہ مومن دے دل واسطے بھی بڑے کچھ فرامین ہیں کہ مومن دا دل نہ دکھاؤ، میں بھی دل رکھن واسطے ہاں کر چھوڑی بھائی بھی دی شہادت سے پڑھنی ہے، وہ صرف شکل محمد دی نہیں، مکان والا چہرہ بناؤ، مکان والا دیکھنے والا مکان والا چہرہ. تھوڑا چہرہ ایویں ہوے جیویں کہ جوان دا جنازہ تیار تھیندا پیا ہوندا تے باہر انتظار وچ نہیں بیٹھے ہوندے بندے جی. بسم اللہ. ہاں اپنا چہرہ ایویں بناؤ جی میں کہیں جوان دے جنازے واسطے بندے بیٹھے ہوں دے. جی بسم اللہ، جی بسم اللہ. میں نہ کر سکیں بھائی پیا دن گل مکمل کرو، جو صرف شکل محمد دی نہیں. میرے کو پوچھو تو پھر کیا ہے؟ قد محمد مصطفیٰ جتنا ہے، لہجہ محمد مصطفیٰ وانگو ہے، دیوار دی دوجی سائڈ تے جناب علی اکبر کوئی گلاں کریندے کھڑے ہوئے نا تو لوگ سمجھتے ہیں محمد کھڑے بولے نا، کنڈ کر کے علی اکبر ٹردے ویندے ہوئے نا تو جیڑا بندہ کنڈ دیکھے آکھے حضور ویندے پہنے اکھاں سرکار وانگو.
चेहरा सरकार वांगू जुल्फां इथाई तो मैं लवदा दराना कुछ बंदा नाल घर सोने लगदे ने कुछ बंदा नाल शहर सोने लगदे ने कुछ बंदा नाल जिले सोने लगदे ने कुछ बंदा नाल मुल्क सोने लगदे ने कुछ बंदा नाल कायनात बाबा सोने लगदे ने 14 नाल एक कायनात सोनी जेडे रोंदे पयो उहे बंदे मेरी गल समझो ते मैं को दसो जिन्ना बंदा नाल घर सोने लगदे ने ना ओ बंदे घर च टुर वंजन ते घर वीरान लगदे ने शाल दुनियावी गमच कदे नहीं आए ना करो सैदा दा गम नसीब होवे जी जी ओ घर वीरान लगदे ने जिन्ना बंदा नाल शहर सोने लगदे ने ओ बंदे शहर च टुर वंजन ते शहर वीरान लगदे ने तुसा मैं को आप दसो जिन्ना है कीते हुए दसाओ जय घर च अली अकबर टुरे जी बिस्मिल्लाह या बल्कि इन आखा जै घर च अली अकबर रांदे हैं नो सोना केड़ा ते जिथो तुले नो थम बच्चा के बोलो मेरे मौला फरमाइंदे शकीउल कल्ब बंदा जेड़ा मेरे अकबर को नहीं रोंदा पत्थर दिल ले बंदा सख्त दिल ले बंदा जेड़ा मेरे चन अकबर को बोलो नहीं रोंदा जरे शहादत अली अकबर पढ़ींदी पई होवे ना ते मजलिस दे विच 40 साल रात रोवण वाले इमाम आए बैठे होवे बस जेड़ा नलोंदा बैठा होवे ना मौला उठी खड़ोंदे शाम दा थको होया इमाम ओ बंदे दे चेहरे दे मोंदो दे चेहरे तो देख के आदन जो तू नहीं रोंदा ना तेरा जुर्म नहीं तै डिठा जो ना तू देखे आज मेरा वीर सोना कितना है जी बिस्मिल्लाह अपने दौर दा मोहम्मद हां और अली अकबर को सब तो पहले टोरा क्यों ही नहीं ही वास्ते टोरा ने बुजुर्ग फरमाते हैं अली अकबर को टोर के सारे संगतियों को हुसैन मुतमईन कीता है जो अली अकबर दे बाद जीवन मेरा हक नहीं बना जी बिस्मिल्लाह पहला शहीद है जिंदे घोड़े ते जीन इमाम हुसैन रखे घोड़ा आप खोला नहीं हुसैन करीब हैं इवें घोड़े दे करीब आके मैंने देखे भाई इवें वाग न पीने एक हथ नाल वाग दूजे हथ नाल रकाब न पीने रकाब नप के दिन आ पेर पा जितने बंदे रोंदे पे हो मैं आके अपने दौर दा मोहम्मद सवार पे थी मैं मैंने देखा है यार रोवण वाले को चेक करो या रोवो एक काम थी ना दूर नहीं थी ना काम जेडे बंदे मेरी गल सुन दे पे हो मैं वक्त पे आदा अपने दौर दा मोहम्मद घोड़े ते चढ़ जितने बंदे रोंदे पे हो सब तो पहले वैन दी तदा मेरा भाई वसीम करे सी जो हुसैन दा सोना बचड़ा घोड़े ते चढ़ा कीवे ते मंजर क्या हो قالوا ان لله بلاو نے لین دی تدا جی لکھ پھر یاکھا میں وین شروع کرن تو پہلے میں شکریہ ادا کرنا ساڈے علاقے دے اہل سنت بھائی بھی اجلے سی تشریف فرما رہے ہیں انہاں نامنا بھی چاہیدا ہے جنازہ اس دے جن دی شکل وی رسول اللہ کہ میں ایک میزبان بھی ہاں میرا وطن بھی ہے میرا گھر بھی ہے ایک مکانی بن کے کوئی ذاکر بن کے نہ دو ہستیاں دے درمیان ایک مکانی بن کے آپ ہی مکان دے سان تسی بھی دیوے آئے اور کوئی کیا علی اکبر پڑھ سکتا ہے کوئی
کوئی خیال سن سکدے تے نہ جے سمجھ نہ ائی ہوے تے شیعوں میں پیادا اج اس دی شہادت پڑھنی اے جے لہن دے بعد حسین پوچھدا کی تھا ماتم جائز اے جے مذہبی ماتم جائز اے ماتم کرے سی سننے میرا ہے کرے سی مار کرو جڑے 18 سالاں دے کڑیل جوان بیٹھے ہو تسی نہ روئے تے کون روس کے لیلا دے اکبر کو ایک گل کر کے میں پہلا بیان پہ کرے نا جنا سرکار اکھنا پاس گھوڑا گھننا تے پاس گھوڑا لے سن دے پے قبلہ پہ فرمائیں دین جو رقاب وچ پیو نے ہاتھ پایا واگ چھائے المال عباس دا ہاتھ نوجی دے دار لوگ تشریف فرمائیں میں گل کریں نا 15-20 سال پیچھے جاؤ لوگ گھوڑیاں دے سفر کریں دے ہیں جدہ مہمان ٹرے آ میزبان گھوڑے دیوار ان دی دید یا سوار ہونے والے دے قدماں تے یا رقاب تے تے یا زین تے ایک ٹائم وچ نگاہ پھر دی بھئی یہ جتنے زور نال سوار ہووے میں گھوڑے دی واگ چلاں ہووے شیعہ تو غربت تے باز تے ہائے نہ کرے اس علاقے والے حضرت تے باز غربت دا اس تو وڈا جملہ میرے کول کوئی نہیں عباس دا ہاتھ واگ چے منہ 9 لاکھ فوج والے ام الونین دا بچڑا تلیاں مال کے آتا ہے اج ایک حملے دی اجازت کریں دا جڑا مکانی بن کے آئے میری گل دے نال ہر بی بی خیمے دے در تے موت دے منظر پہ ویکھ دی ساڈا پڑھنا سوکھا تہاڈا سننا سوکھا شیعہ سننے بھراواں اکبر تے ٹرنا بہو اوکھا سید بہنوں نے ڈٹھا بت 9 لاکھ دیر پئی بت پوتر دلا کے ڈاڑے ڈٹھا ایک ہاتھ رکھا بے رنا غریب سیدا دے جڑا اللہ راسے چڑھا وینائی اللہ مان جڑا مزاجن غریب بن کے بیٹھے ہو یا کھلوتے ہو روانا لیو تساں کیتی سیدا دے چڑھا سر تے ماتم پہ کریں دو اکبر دی ماما دی سنت روان والے تو سہائے کی تھی اکبر آ دے شرم آندی امام پیو ہے میں رقاب وچ پیر کیویں پاواں اگر کلمہ محمد پڑھدا ہے تا ہے ان کریں نیویں جنازہ نکلدا پیو وے سیدا دے اکبر نہیں اج نانا بن کے چاڑا او ماتم کرن والے اکبر رقاب وچ پیر پایا ماما بھج پیاں بھائیاں بھج پیاں ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੋ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਰਗਾ ਬਚਾਇਆ ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਚੜਾ ਮੈਂ ਮੁਸਲਿਮ ਦੀ ਧੀ اکبر دی داڑی پہ چمدی ہوں شرم نہ کریا شام پہ ہوندی ہے ساڈی بھی مرضی ہے شام تو پہلے مجلس مکے اسی نسے چاندے کہ شیعہ سنی دی دھی نو راہ شام ہو جاوے ਆਦਮੀਆਂ ਯਾਦ ਰੱਖਿਆ ਤੁਹਾਡੀਆਂ ਬਹਿਣਾ ਤਾਂ ਫਿਰਾਵਾਂ ਨਾਲ ਆਈਆਂ ਹੋਈਆਂ ਹਨ ਕਾਇਓ ਵੀ ਆਈ ਬੈਠੀਏ ਦੀ ਰਾਤ ਨਹੀਂ ਰੁਕ ਮਾਤਮ ਕਾਇਓ ਵੀ ਆਈ ਬੈਠੀਏ ਜਿੰਦੇ ਪਾਸੇ ਦੇ ਦਰਦ ਤੇਰੀ ਯਾਦੀਏ ਮੈਂ ਕਿਥ ਕਿਥ ਰੋਵਾਂ ਸਦਕੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਹਿੰਦੀ ਆਖਰੀ ਮਕਾਨ ਹੋਵੇ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਨੇ ਮਲਕ ਮੇਰੀ ਆਖਾਂ ਸ਼ਾਲਾ ਮੈਂ ਜਨਾਬ ਅਕਬਰ ਦੇ ਘੋੜੇ ਦਾ ਟੁਰਨਾ ਪੜ ਲਵਾਂ ਮੇਰੇ ਮਾਦਮੀ ਜਵਾਨ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲਵੇ ਰੋਵਣ ਵਾਲਿਓ ਤੁਸਾਂ ਹੱਕ ਅਦਾ ਕੀਤਾ ਜਦਾਂ ਸੈਯਦ ਕਰਬਲਾ ਬਣਦੀ ਡਿੱਠੀ ਏ ਸੈਯਦ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਅਕਬਰ ਲਾਲ ਹੁਣ ਘੋੜਾ ਟੋਰ ਮਤਾ ਮੇਰੀ ਕਈ ਭੈਣ ਮਰ ਜਾਵੇ
سنی بے شک ماتم نہ کرن جڑے شیعہ جوان بیٹھو تھر پویا اے تے سراں دا ماتم کریا اے اکبر نو آ دے گھوڑا ٹور گھوڑا کلا نہیں ٹریا کربلا دا غریب نال ٹریا اے اکبر دا گھوڑا تیز ہویا حسین بھجنا شروع کیتا اے ماتمی جوانو اکبر دا گھوڑا اتنا تیز ہویا حسین منہ دے بھار چلیا کوئی ودا کیا دے اکبر کمر ٹوٹ گئی ہے لمان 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 جڈا پتر جوانی چڑھ پوئے اون کو ماتے پیو پر نئے دے او کل سجن تے سنگتی رل مل کے آسرا سگن دا So
ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਅਕਬਰ ਜੀ ਬਾਬਾ ਸਯਦਾ ਦੇ ਹਿੱਕਤ ਨਾਲ ਸਲਾਮ ਕਿਉਂ ਕੀਤਾ ਈ ਆਜਨ ਬਾਬਾ ਜਾਨ ਹੱਦ ਦੇ ਤਲੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਸਾਮਾਨ ਹੈ ਰੱਬ ਤਿਵੇਂ ਬਣਦਾ ਈ ਮਜ਼ਮੂਨ ਦਾ ਕਿਉਂਕਿ ਬੰਦ ਪੜੇ ਨਾ ਇੱਥੋਂ ਹੀ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਬਾਬਾ ਈ ਹੱਦ ਦੇ ਤਲੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਸਾਮਾਨ ਹੈ ਸਯਦਾ ਦੇ ਹੈ ਇਰਾਦਾ ਮੈਂ ਹੱਥ ਚਾਵਾਂ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਦਿਲ ਲਖੀ ਅਲਮਾ ਸ਼ਬੀਰ ਫਲ ਬਰ ਜੀ ਜਹਤ ਪਾ ਕੇ ਹਲਾ ਕੇ ਵਾ ਛੋੜ ਦਿੱਤੇ ਅਕਬਰਾ ਦੇ ਬਾਬਾ ਦਿਲ ਡਰ ਗਈ ਸਯਦਾ ਦੇ ਦਿਲ ਨਹੀਂ ਡਰਾ ਦੇ ਦਬੀਆਂ ਨਬੀਆਂ ਦੀ ਕਤਾਰ ਦੇਖੋ ਅੱਖੜੇ ਜੇ ਅੱਖੀ ਤੇ ਬੱਟੀ ਬੱਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਆਇਆ ਖੜਾ ਤੁਹਾਡੇ ਗੱਲੇ ਦੇ ਉੱਤੇ ਛੁਰੀ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਆਈ ਤੇਰੀ ਮਾਂ ਹਾਜਰਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡੱਠੀ ਆਈ ਤੇ ਮਰ ਗਈ ਆਈ ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ ਜ਼ਬਾਨ ਜਾਨੀ ਮੇਰੀ ਕਈ ਜ਼ਾਕਿਰ ਪੜਦੇ ਨੇ ਜੋ ਜਵਾਨ ਦੀ ਲਾਸ਼ ਇੰਜ ਚਾਹੀਏ ਮਾਤਮੀ ਜਵਾਨੋ ਕਈ ਪੜਦੇ ਨੇ ਜੋ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਇੰਜ ਚਾਹੀਏ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਜਵਾਨ ਬੈਠੋ ਮੇਰਾ ਦਿਲ ਬਣ ਗਏ ਆਇਤੁੱਲਾ ਦੀ ਜ਼ਬਾਨੀ ਸੁਣਾਵਾਂ ਜੋ ਪਿਓ ਨੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਕਿਵੇਂ ਚਾਹੀਏ ਹੁਣ ਮੈਂ ਪਰਦਾ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦਾ ਜਿਤਨਾ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮਾਤਮ ਕਰਿਆ ਹੈ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਆਇਤੁੱਲਾ ਮੁਹੰਮਦ ਤਕੀ ਬਹਜਾ ਤੇਰਾ ਨਾਲੇ ਉਹ ਫਰਮੈਂਦੇ ਨੇ 9 ਲੱਖ ਨੱਚਦਾ ਵੱਡਾ ਹੁਸੈਨ ਟੁਰਦਾ ਏ ਜਾਂ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇ ਨਬਦਾਨ ਦਾ ਸ਼ਬੀਰ ਇੱਕ ਵਾਰੀ ਬਹਿਣ ਦੀ ਸੁਣ ਬਾਬਾ ਅਸਗਰ ਸ਼ਾਹ ਕਾਦਮੀ ਤੂੰ ਸਈਆ ਦੇ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਜਿਹੜੀ ਸੁਨਤ ਅਦਾ ਕੀਤੀ ਆਈ ਇੱਕ ਵਾਰੀ ਚਾਦਰ ਖਿੰਨਾ ਮੇਰੀ ਸੈਨ ਨੇ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲਹਾਈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਔਖੇ ਵੇਲੇ ਮੈਂ ਵਹਿੰਦਾ ਅਕਬਰ ਨੂੰ ਚਾਵਣ ਪਿਆ ਮੈਂ ਚਾਦਰ ਨੂੰ ਕਿਆ ਕਰੇ ਸਾਂ ਜਦਣ ਆਖੇ ਮੈਂ ਚਾਦਰ ਨੂੰ ਕਿਆ ਕਰੇ ਸਾਂ ਅਲੀ ਦੀਦੀ ਰੋ ਵੀ ਪਈਏ ਰੋ ਕੇ ਕਿਆ ਦੀਆਂ ਬਚਲਾ
تسان چپ کر گئے ہو. قیام وچ لاش آوے کہیں گھر جنازہ آوے چپ تو نہیں ہوں گے. امام جدا عقل ماریے آواز آدھی جلدی آؤ ساری بیبیاں ٹری الگ وائے جے کو مسلے تے دایا گل ویندی لا جا اپ بالی ٹردی آندی میری سین رج رونی ہے آندی جا تے میری سین دے قدم رک گئے دایا دی ماں مرونی ماتم پہ کریں دیئے جتنے ماتمیوں ہی کواری ہاتھ بلند کرو سارے ماتمیوں جتنے بندے روندے پہ ہو اللہ گواہے کوئی چاکو چلیں دے ہو بھی ماتمی ہے جیڑا زنجیر چلیں دے ہو بھی ماتمی ہے جیڑا ہی قتل ماتم کرے ہو بھی ماتمی ہے اللہ گواہے اکبر دی لاش تے علی دی ادھیا پتھرا دا دنیا دروازے دوتے حق علی السلام علیکہ یا اہل بیت نبو جہرت علیہ میری سین رج رنی ہے آواز اندی اما سلام کرن لکون شبیر دروازے تے آئے میرے امام دی ٹھیک بندے جڑا گجڑی چائی کھڑے میرے امام آدھے کی تو بیان دے آدھے مدینہ میرے امام نے رکھے اون تو پہلے منبر دی قسم ہے جتنے بندے روندے پائے ہو سب تو پہلے امام نے سیرا چڑھے جتنے بندے روندے پے ہو ہن جتنے بزرگ اٹھ کھڑو بھائی جی حکم دیتا نے انہاں دے حکم دی تعمیل اساں سارے سگن پہ دکھیندے ہیں تساں سارے دے دے پے ہو میں سہرا دکھائے جیڑا بننا کو پویندے گانا دکھائے میں پرداریاں تو سروں دے رہے ہو بھائی دا حکمہ جیڑی نشانی ہون دکھاونی ہو میں نہیں دکھاونی اوئی بچے دے حصے دیے حکم دیتا نے جو آپ دکھاوے نا جتنے بچے رہن دے
ਲੈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬੰਦ ਪੜੋ ਜਨਾਬੇ ਲੈਲਾ ਟੁਰਦੀ ਟੁਰਦੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਈ ਬੀਬੀ ਇੰਜ ਰੋਂਦੀ ਵੀ ਪਈ ਏ ਤੇ ਰੋ ਕੇ ਕਿਆ ਦੀਏ ਬਚੜਾ ਹਮ ਸ਼ਕਾ ਸਿਰਫ ਰੋਣਾ ਨਹੀਂ ਦੁਆ ਹੀ ਮੰਗਣੀ ਹੈ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ ਜੁਮਲਾ ਮੁਮਨੀਨ ਵਾਸਤੇ ਬਿਲਖਸੂਸ ਮੇਰੇ ਭਾਈ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਭਾਈ ਸਭ ਦਰਸ਼ਨ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਮੋਮਿਨ ਦੁਆ ਕਰਕੇ ਵੈਸੋ ਇਹ ਜਿਹੜਾ ਸਬਬ ਬਣੇ ਰੋਣ ਦਾ ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੀਆਂ ਹੰਝੂ ਆਉਂਦੀਆਂ ਪਈਆਂ ਇਹਦਾ ਸਬਬ ਤਾਂ ਭਾਈ ਬਣਿਆ ਨਾ ਤੁਹਾਡੇ ਰੋਣ ਦਾ ਵਸੀਲਾ ਤਾਂ ਨਾ ਹੀ ਬਣਿਆ ਨਾ ਬਾਨੀ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦਾ ਹੱਕ ਹੈ ਕਿ ਬਾਨੀ ਦੇ ਹੱਕ 'ਚ ਦੁਆ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਕਿ ਜਿਹਨਾਂ ਤੋਂ ਆਪਣੀ ਇਤਨੀ ਇਬਾਦਤ ਕਰਾਈਏ ਮਾਲਾ ਕਬੂਲ ਕਰੇ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਇੱਕ ਵਹਿਣ ਪੜਨੇ ਝੋਲੀਆਂ ਵਧਾਓ ਬੀਬੀਆਂ ਸਾਰੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਬੋਲੋ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਆਈਆਂ ਬਾਈ ਸਾਰੀਆਂ ਆਈਆਂ ਮੈਂ ਕੋਲ ਪੁੱਛੋ ਇਹਨਾਂ ਚੋਂ ਮਾਂ ਹੀ ਆਈ ਸੱਕੀ ਮਾਂ ਬੋਲੋ ਨਾ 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 ਜਵਾਬ ਨਹੀਂ ਵੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਵੇ ਜੇ ਬਿਸਮਿਲਾ ਭਾਈ ਜਾਨੀ ਵਾਸਤੇ ਮਾਂ ਇਤਨੀ ਸੌਖੀ ਜਵਾਨ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆ ਸਕਦੀ ਨਹੀਂ ਜਦੋਂ ਦਹੀ ਤੁਰੀਏ ਤੇ ਖੈਮਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਈ ਹੈ ਨਾ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਦੀ ਹਾਲਤ ਸਹਿਣ ਲੈਲਾ ਇਹ ਹੱਥ ਵਜੇ ਮਰੇਗੀ ਦਹੀਆ ਦੇ ਕਿਆ ਵਧੀ ਗੁਲੇਂਦੀ ਆ ਕੇ ਖੈਮੇ ਦਾ ਦਰ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਇਹਨੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਕੋਲ ਬੈਠਣ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਕੋਲ ਬੈਠਣ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਭਾਈ ਵਸੀਮ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਪੜ੍ਹਨੇ ਅੱਗੇ ਮੈਂ ਵਹਿਣ ਹੋਰ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪੜ੍ਹਦਾ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਪੜ੍ਹਨੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਹੁਸੈਨ ਮੰਜ਼ਰ ਬਣਾਉਣੇ ਇਹ ਸਰਕਾਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਨਾਲ ਬੈਠਣ ਸਰਕਾਰ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਇਹ ਅਲੀ ਅਕਬਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਬੈਠਣ ਬੀਬੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਪਈਆਂ ਇਮਾਮ ਇਹ ਲਿਠੇ ਨਾ ਤਾਂ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਔਖੀ ਟੁਰਦੀ ਆ ਤਵੱਜੋ ਕਰੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰੋਣ ਲਿਆ ਦਿਓ ਜਿਹੜਾ ਬੀਬੀ ਕੋ ਆਉਂਦਾ ਡਿੱਠਾ ਨਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਰੋਂਦੀ ਆਦੀ ਮੇਰੇ ਦੇਖੇ ਬਾਈ ਇਹ ਇਮਾਮ ਇਵੇਂ ਆਉਂਦਾ ਡਿੱਠਾ ਨਾ ਤੇ ਜਲਦੀ ਨਾਲ ਇਵੇਂ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਛਾਤੀ ਤੇ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖੇ ਅਜਾ ਨਹੀਂ ਆਈ ਸਮਝ ਤਾਂ ਸ਼ਬੀਰ ਜ਼ਖਮ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਜੇ ਬੀਬੀ ਦੀਦੀ ਪਈਏ ਮੇਰੀ ਸੈਡ ਹੁੰਦੀ ਏ ਕਿਤਨੇ ਹੌਸਲੇ ਵਾਲੀ ਮਾਂ ਏ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਾਇਆ ਜਵਾਨ ਮੇਰਾ ਤੂੰ ਦੱਬੀ ਹੋਏ ਛੋਟੀਆਂ ਬੇੜੀ ਦੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਹੁੰਦੀ ਹੈ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਸੈਣ ਦੀ ਹਾਲਤ
خلاف آئی اے مصرا میں کلیا پڑھنا چاہنا تے دعا منگا پیا ہوں جڑے بندے وہن کر کے روڈ پے ہو غیرت والے ہو ساری بیبیا رجنی ہے میں تو منبر دی قسم ہے اکبر دا مبال جیون لگا چار سال دی بچی دی حالت کیڑی ہے چار دے بال کھلے ہوئے قدم تے جھڑ پی ہے ہکل مار کے رو رو کیا دیا بنے کوئی مدی دورا